دوستای خوبم سلام، خدا کنه که کلگی شم جور باشین، صحتمند باشین. خوش آمدین با ای ویدیو از مو، همراه فرزانه جان هستیم و بقیه همکارا. عزیزای دل سلام، امیدواریم در هر جای هستین خوش و آرام سر حال باشین. خوش آمدین به ای ویدیو. عزیزای دل، امروز امده در لب دریای سنگماشه همراه دوستا. آره. و امروز یک برنامه متفاوت، یک با جمع جماعت و دوستا، یک میله داره و دوستا او طرف مصروف هسته که فرید جان بخشی شم نشان میده و لالای جانم ای طرف مصروف هسته، قنجق انجینیر صاحب و آقای علیزاده. مو موری در پالوی شما همراه باشین. سلام علیکم لالای. و علیکم السلام. خسته نباشین لالا. کجا میگردید شما هر دویت؟ نمایید کمک ممک کنید. چطور لالا؟ این امده دیگه کمک کردم. بخیرین، سلامتین؟ شکر. این شکر در ایت روزا او برادر، این دوستای عزیز، این میت روزا کس بلی عمر حساب نموشه دیگه. این اینجی گوشت مشت آماده، خلاصه یک نان میتر اساس، ها؟ کمره دو دنه. کمره دو دنه؟ آره. اندن شد. سلام دوستای عزیز، امیدوارم جان شم جور باشد، اوقات شم خوش باشد، کوری شم پر باشد، ایام به کام شم باشد. ببخشید ما کمک دیگه متوجه نبودم از دمبره. خب انجینیر صاحب، یک سلام بدین بخشی دوستا. دوستان عزیز سلام، امیدوارم که جور صحتمند باشید. امیدوارم که از این برنامه از ما خوش شما آمده شه دیگه. بله. سلام دوستای عزیز، خدا کنه که جور و صحتمند باشین. دوستای عزیز که تصاویر مینگرنید که مو میخوایی کباب کنی که امروز یک بندار داره از طریق چینل منجی استودیو که در او غذاها را آماده میدیم. سلامت باشید. تشکر. سلام لالا. سلام دوستای عزیز، امیدوارم که خوب و خوش سلامت باشین. دوستای، امروز وظیفه از ما اینجی قراره که ما پنکه کنم. تشکر از مسئولین منجی استودیو که این برنامه را امروز گرفتن، ما را قابل دانستن، دعوت گرفتن. ما با کمال افتخار، با شوق تمام اینجا تشریف آوردیم که امروز یک برنامه بگیریم بلده شما. تشکر. کباب دوست دارین؟ ما گفتی شاید کلگی کباب دوست دارین. کباب که بله دیگه، کباب تو خون. کباب دیگه از بیشتر دیگه میشه مگه؟ سلمون. خب کمک کنم؟ او گوشت از زیرا گوشت تازه نه؟ آره. آره. این همیتر آماده یا شما جور کردید؟ نه، ایر جور کردی. نه، جور کردی. از او سینه خالی نبود؟ انجینیر صاحب ما گفت که سینه خالی هم هست نه؟ این البته با استخونش خوشمزه تره خو. کباب استخوندار بخیر معروف شده. اینجی بله لالا. موم سر ایسختی؟ قنجقه شم؟ یاد نداری؟ حالا یاد داره لالا، موزی پیش کباب کده. کباب کده دوستی، کباب نکده. صحیح، صحیح، چی رقمه؟ ها بیا یار جان که فصل نوبهار، تمامی کوه و صحرا لاله زاره، بهاری کلی عالمی دی نوروز، بهاری عاشقان دیدن یاره، ای بهاری عاشقان دیدن یاره. مگر عجب هوایه. چند نفر میمودیم امروز؟ شاید 30 20 نفر، 25 نفر است. چند سیخ حدس می‌زنی میره؟ حدس؟ 30 سیخ. 30 سیخ، ها؟ 30 نفر 30 سیخ. نه، نه. نفر یک سیخ، ها؟ بالای 50 سیخ است. 50 سیخ؟ سیخ بس است یا کم میشه؟ البته خیر کم شد. نه، واش که پخته شد باز داخل یک چی پتنوس یا قوری خالی نی، باز کباب منی، باز دوری هم میشین مخری. انجینیر صاحب، تو چی رقم از کباب مباب بیت خوش مه؟ تا بالش داشت کباب کدش خورده شی؟ نه، همی دفعه اول ما. بعد دل بیرو معلوم. چی رقم حدس می‌زنی مزه‌ش که دفعه اول شما؟ دفعه اول که مزه شی؟ آره. مزه‌ش از بویش تشخیص بده. نه، بویش کو محشره. مزه‌ش دیگه هم تلخ هم تروش. زودتر چیز کن. سرکه‌ای. سرکه‌ای. آخرین بار کباب خوردی چند دیر پیش؟ راست بگین دیگه، مسئله خودمانی. این مسئله راستی ده بین روی تم طرف قبله یا خو. یاره، 3 ماه میشه که نخوردم. 3 ماه؟ 3 ماه. از پیش هتل تیر شده شی، بوی شی ده بینیت خورده شد. او دان خورد کش رفته شی. چی احساس داشتی در زمان؟ ایرا کجا کشیدن شیا؟ نه، او رقم قدر تیر شدم، مقصد پیسه نداشتم که بیخورم دیگه. خب؟ ما فهمیده دیگه که دوستا کباب نخوردن، امروز برنامه کباب. نه والله همی کباب یک چیزی، یک غذای خو واقعا به نظر تو زیاد دوست داری. ما خود ما؟ والله ما هر خیل ما یک آدم ما بی‌کبرم خو. همی هر خیل باشد تو نه. غذای مورد علاقه از ما کبابه. تو چی خمه آرزو؟ فرزانه شما چی خمه؟ گفتم غذای مورد علاقه از ما کباب. خب، بله. باش که یک چکر او طرف بری که دوستا کار مونه. باز ما ای پالوی شما خسته نباشین، مور گفتین یاد ندین، اگر نه مو کمک می‌کرده خنجقشون. فیلم شدی. این از این قسمت شیرونی. ای دو دانه همینجا استاده. چطورین؟ شما خوبین؟ شکر. چکه؟ هوا چکه؟ تا آبت نار محکم گفته نکنه قصد فرار نکنه بیشم قصد داشتین فرار کنین از اینجا. هوا مازاده. ای خدایا. قصد دیگه داشتی که نمودی، گرفتیم دیگه. چرا؟ رسن کمک داشت، مقصد نمودی. خب، فهمیدم. بخیر و به سلامت باشین. چقدر گشنه شدین. کباب در حال آماده شده. ما بله، ما بخاطر سفره محکم از قسمت یک دفعه بود. چیز کار منین شما ده اینجی؟ گشنه شدین یا نه؟ سلام علیکم. علیکم سلام. چیز خیلی مخلین؟ آبم بلدم گندم بریون. ای خدا، نه دری از ای. شما اوش منین. سعی کن دختر دوست. نه، نه، ایش در پالویش. تو بخشی سو گندم، بخشی سو کشته آورده، با خدا. کجای کشته؟ ای. سک، او اونجا مندن. آره، نه. بکای لادخ چقدر دوست داری؟ زیاد دوست. خیلی. این قدر دوست داری او؟ یا هیچ فرق نداره به نظر من؟ نداره. آقای بینا چطوری؟ شکر، شما خوبین؟ بخیرین؟ اوقات شما خوشه؟ شکر. گشنه شدین به نظریم؟ نه، نه، فقط گرم، تشنه شدیم، گشنه نه. خب خیر است، زلکه هوا جور مونه، نان باز میری دور هم میشه. باش، نان خو از دان خلاص کن. نه، نه، ما کاری دان واز هم نان خو بخوره. خب دوستا، شما مور تا آخر بیننده باشین، فعلا ما گشنه شدیم. آره، نه، تا آخر بیننده باشین، کبابم در حال آماده شده. بکه ممزوم تو لاغر شده. چای دل نمیشه، این مال دل درون موسیده. ای بکه جان. نه، نان خشک بخورم، معده‌م خراب از پس. آه، بخدا، بیا. قکیله داره او. قکیله داشت. خانم، نه، خانم سلمان دوستا یک رقم گله کرد از این طرف، به او خاطر ما آمدم که باش گله هایش را قنجقه شما بگوین. اینالی ای گفتم مور تلبستین ده اینجا خودکانشون پشت چرخ دادن که جمع شدن مخرین. او پس گوشت قصد داشتی که در پالویشون بای دیگه. گشنه شدین یا تشنه؟ پیپسی را آقای بینا تا پیش خو تنوک کردن، خلاص او پشت چرخ دادن، ما گفتم بینا اینجا مخرب تفدری. پیپسی زیاد که بلده از من بیزن زوستون بخور. آها، نه، خیر است، اصلا میریم. تنها یک چشک نه. آها، خیر است. او حتما تشنه شد. ریزه دو نفری نمیشه، دو نفری پیپسی تو. یا قورت تو بخور، یا قورت تو. تا کمره پیپسی دو نفری انداخت. روز مجبوری بس سه نفری. خب، دو نفری بود، کاسه دو نفری داره، پیپسی تو دو نفری نمداد. دو نفری نمداد که یک نفری. شاید هموش هم جور کنم. یعنی که دلش نداره، تنها یک چشک نمود، دو نفری ده پیله شد نمیشه. آه، به خدا ده پیله میشه. تنها نمیشه که پیله. نه، بینا فکر کرد که شاید دیر بگی دو نفری خورده میشه، از او خاطر خیلی ده فکر افتاد. مگر تنها به کتو سه نفر سمار کنی. خب دوستا، مور همراه باشید. پس آرزو آردیم همون جبور یک دفعه. جانم. در 10 روز مو که ماده، مو دوغ میری که دو نفری خورده. ما آمادم. تیز هستی تو. ما تا حالا نرستم. ما هیچ کباب پختاش، ما بخوایم مزه کنم. بخشید دوستا نشان بدیم. با اجازه لاله. شدک لالا؟ آماده خورده؟ بر درد. خب دوستا، کباب پخته شده و ما آوردم بسیار سرخه. نکال کمرامین دانچه موشه. خوشمزه دیگه. کمرامین صاحبا خیلی ببخشید با مزه. خیلی یک باش برم میدیم. پس ما هم بخورم. بخی اوردی خود تانا خوردی، ما رو بخی تفندی. دوستا، آرزو رفته باینجان، چه بخشیخ میره، باینجان خوشم خیلی. اوی. خوشمزه. از جاغوری سونی کابل می‌آیم، از جاغوری سونی کابل می‌آیم، امو نور بند چپه کاکل می‌آیم. میده میده میه از راه قرباق جان، برو بخمل بینی چارگل می‌آیم. پالویم، چوچای پری بیا ده پالویم، او کوک زری بیا ده پالویم، چوچای پری بیا ده پالویم. خوابت ببره سر زانویم، او نرگس مست گل خوشبویم، او نرگس مست گل خوشبویم. واقعا بسیار خوشمزه، دست همه درد نکنه، به خدا یک خوشمزه. انجینیر صاحب بفرمایید. باید دیگه شما نان بخورید دیگه، ما فهمم که شما بسیار خوشمزه، دستپخت خود از من، واقعا بسیار با مزه، جای دوستا خالی دیگه، واقعا خوشمزه. تشکر از شما که همی ترتیبات رو گرفتین.